السلام علیکم وسیبی دوستو، بھراوو تے میݙے سڄݨو تے میݙے دلبرو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ ہو؟ تکڑے ہو؟ مولا تہاکوں سلامت رکھے۔ میݙے وسیب زادے، سچے سرائیکی، سوہݨے سرائیکی تے من موہݨے سرائیکی، مٹھے مٹھے بھرݨے بھرݨے لوگ، سچے، آہا ہا ہا، سچے سچے، سوہݨے سوہݨے، سچے سچے گھیو۔ تہاکوں میں اڄ اپݨی کتاب پرکھ پردھان وچوں ہک غزل سݨیساں، سرائیکی دی ہک غزل۔ امید کرینداں جو تساں اوکوں پسند کریسو۔ ہاں، ساݙی ثقافت، ساݙا وقار، ساݙی پڳ، ساݙی پڳ، ساݙی چادر، ساݙی وسوں، آہا، ساݙے سوہݨے ویلھے، ساݙی ثقافت اور ساݙی زبان بے مثال۔ اساں اپݨی ثقافت اور اپݨی زبان نال محبت ایں واسطے نہیں کریندے جو ٻنہیں زبانیں نال اساں نفرت کریندوں۔ نہ، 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 نہ۔ اساں ہر زبان نال محبت کریندے ہیں۔ ہر زبان کوئی ہے، اساں اوندی ثقافت، اوں زبان نال ٻہوں محبت کریندے ہیں۔ اساں ہر زبان، ہر ثقافت کوں وقار ݙیندے ہیں۔ اونویں جیویں ساݙے اللہ سئیں آکھیے، ساݙے اللہ سوہݨے آکھیے، ساݙے سئیں فرمائے، ساݙے خالق لم یزل آکھیے، تساں اپݨی زبان دے وچ پورے 18 سال اپݨی زبان اچ، اپݨی زبان اچ اپݨے چہرے کوں، اپݨی ثقافت کوں نمودار کرو، اپݨے ذہن اچ اپݨی ٻولی، اپݨی ثقافت کوں مضبوط کرو، تاکہ تساں پختہ تھی ونڄو، تاکہ تساں اپݨی زبان، اپݨی ثقافت نال ڳندھیج ونڄو، نکل نہ سڳو اوندے وچوں۔ کیوں جو انسانی وقار، انسانی شناخت ہیندے وچ ہے۔ اوندے بعد 18 سال بعد اللہ سئیں آکھے نماز فرض ہے، کیوں جو نماز اساں ولا عربی اچ پکاوݨی ہئی۔ 18 سال ݙتن سی، تساں اپݨی ٻولی اچ پختہ تھیوو۔ 18 سال جئیں خالق ݙتے ہر بندے کوں، ہر ٻچے کوں، ہر انسان کوں، بھی توں اپݨی ٻولی اچ رہ ونڄ۔ تاں اساں کون ہیں کہیں کنے ٻولی کھسݨ آلے؟ تاں اوندے بعد نماز فرض ہے، اوندے بعد ٻی شے پکاؤ۔ ہائے ہائے، اے ݙیکھو جو خالق لم یزل وی اپݨے انسانیں دی زبان و ثقافت نال کتنا محبت کریندی ہے۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ غزل پیش خدمت ہے سئیں۔ منہ منہ تے ہے مونجھیں دا ہے ڳڑ دھال بدلسی۔ منہ منہ تے جو مونجھیں دا ہے ڳڑ دھال بدلسی۔ توں ڳالھ بدلسیں تاں میݙی ڳالھ بدلسی۔ منہ منہ تے جو مونجھیں دا ہے ڳڑ دھال بدلسی۔ توں ڳالھ بدلسیں تاں میݙی ڳالھ بدلسی۔ سڑدا پئے کفن نال بدن کال کریہہ وچ۔ سڑدا پئے کفن نال بدن کال کریہہ وچ۔ افلاس دے ماریں دی کݙاں شال بدلسی۔ افلاس دے ماریں دی کݙاں شال بدلسی۔ جو تھال تغاری ہے میݙے سر تے میݙا سئیں۔ جو تھال تغاری ہے میݙے سر تے میݙا سئیں۔ تقدیر میݙے کیتے کݙاں تھال بدلسی۔ قسمت کوں ٹھڳالوں نہ ایویں روز وسا وچ۔ قسمت کوں ٹھڳالو نہ ایویں روز وسا وچ۔ قسمت وی بدلسی جے اے بھائیوال بدلسی۔ قسمت وی بدلسی جے اے بھائیوال بدلسی۔ تر تر کے میݙو ݙیہدے میݙے ٻال اے پچھدن۔ تر تر کے میݙو ݙیہدے میݙے ٻال اے پچھدن۔ اے سال اونویں راہسی یا اے سال بدلسی۔ اے سال اونویں راہسی یا اے سال بدلسی۔ ول سوچ نہ آکھیں جو میݙے بت کوں بھنے نہ۔ ول سوچ نہ آکھیں جو میݙے بت کوں بھنے نہ، تیں نحش توں ݙرسی تے میݙا ٻال بدلسی۔ تیں نحش توں ݙرسی تاں میݙا ٻال بدلسی۔ پکھی ہے ظفر اندروں جو پھڑکار کریندے۔ پکھی ہے ظفر اندروں جو پھڑکار کریندے۔ پھڑکار ہسی موت یا وت ڄال بدلسی۔ پھڑکار ہسی موت یا وت ڄال بدلسی، یا وت ڄال بدلسی، یا وت ڄال بدلسی۔